muqaal kani waa muqaalka gudoomiyaha madaxda gobolka Togdheer ee Burco ka habari ka haya waa falaaraha qorraxda oo ku waabareystay aroriyo hore oo arbaca ubaxa ugu faraha badan ee indhahaaga soo jiidanaya ee ka muuqanaya wadooyinka magaalada Burco kor ilaa hoos waa calanka jamhuuriyadda Soomaaliland iyo midabadiisa dadka waxaad moodaa inay hal guri ka soo wada labisteen sababtoo ah marka laga reebo ciidamada amaanka inta badan dadku waxay ku labisan yihiin rag iyo dumar waayeel iyo dhalinyaro marooyin isku mid ah oo wadaaga midabada saddexda ah ee calanka jamhuuriyadda Soomaaliland dadku ay u sii lugaynayaan iyagoo isaga tagay gaadiidkoodii gegida diyaaradaha ee magaalada Burco waxay ka qayb qaadanayaan qof kastaana kaligii u diyaar garoobay in uu xuso 22 guurada ka soo wareegtay la soo noqoshadii madax bannaanida Soomaaliland hadal iyo muuqaal laguma soo koobi karo laguma sifayn karo wacdarihii ka dhacay garoonka diyaaradaha ee magaalada Burco Saaka laakiin qof aan joogin waxa ku filan muuqaalada aan indhuhu ka daalay ee hortaada yaalla labaatan guurada ka soo wareegtay madax bannaanida Soomaaliland ee ka dhacay sheegigida diyaaradaha ee magaalada Burco waxaa kala soo qayb galay kumanaan iyo kumanaan ka dadweyne munaasabaddaas u xustay madaxweyne ku-xigeenka jamhuuriyadda Soomaaliland Cabdiraxmaan Cabdillaahi Ismaaciil Seelici xubne ka socday golayaasha qaranka asxaabta qaranka iyo mas-uuliyiin kale waxaana cutubyada ciidamada iyo shacabkaasiba ay salaan siinayeen mas-uuliyiintaasi oo hoos ku-xigeenka jamhuuriyadda Soomaaliland iyo bari saabta gobolka Togdheer konton kun oo qof oo isugu jira ururada bulshada rayidka laamaha dowladda ciidamada qalabka sida ayaa waxay ku soo bandhigeen munaasabaddaasi geedi socod qurux badnaa oo salaan ay ku siinayeen mas-uuliyiintaasi waxaana si nidaamsan oo habaysan ay u marayeen goobihii loogu talagalay oo ahaa goob aad mooddo in loo qorsheeyey marka horeba sidan ay u dhacdo waxaana idiin muuqda qaababka kala duwan iyo nidaamka ay u socdeen oo ahaa sidani
kaasi iyo gaadciyaar kaasi kadib masuuliyiinta kala duwan ee ka soo qayb galay munaasabadaasi oo isugu jiray golayaasha qaranka ayaa hadalka ku aadan maalintani iyo taariikhda ay leedahay waxa uu soo jeediyay dadweynaha munaasabadaasi ku sugnaa ilaa sida quruxda badan lagu dabaaldegay ayaa markii hore u mahadnaqay waxaan maanta halkan ku soo dhaweynaa oo inaga la qayb galaya aan muujinta qarannimada 22 jirsatay ee Soomaaliland maalinta 18 May wafdiga culus ee uu wato madaxweyne ku xigeenka qaranka ee wasiirada leh ee xildhibaanada leh ee madaxda qaranka leh dhammaantoodba waanu mahadcelinaynaa waxaanu leenahay wafdigu madaxweyne ku xigeen nagala qayb gala ama waa nagala qayb gasheen 18 May dabaaldegii subaxeed waxaana inoo hadhay 18 May dabaaldegii caawa insha allah oo ka dhici doona guriga madaxtooyada halkaas oo xafladaha iyo hadalka iyo ka hadalka laga hadlayo qarnimada Soomaalilanda si faahfaahsan looga hadli doono hadalkayga waa furayaa uun waxaanse dhallinyarada reer Soomaaliland ama qaranka reer Soomaaliland waxa uu u badan yahay dhallinyaro dhallinyaradan waxaa laga yaabaa 22 kaas nadood ciddii dhalatay ama marka aan garaadka lahayn inay tahay mid baan idiin sheegayna oo ay tahay inaan la ilaawin halkan maanta aan taagana waa airportkii Buuxo maalintii 27 May dagaalkii dib u xoreynta qaranka Soomaaliland waa goobtii labaad ee uu ka bilaabmay halkan waxaa ku aasan oo ku dhintay rag qarankan qiimo ugu fadhiyay marka hore ee aynu isu nimaadno xaq bay nagu leeyihin dhiiggoodii iyo naftoodi bay noo hore inaan ilaahay subxaana wa tacaala dambidhaaf u weydiino ilaahayna ilaahay jannadii ha geliyo ayaa inagu waajiba ilaahay aan looga baryo raggii halkan ku dhintay in ilaahay subxaana wa tacaala jannada geeyo oo fiirso nin baa gabyo wuxuu yidhi qarannimada xornimada diraacow lama soo dilaalina intaan dirix u koriyiyo digta geesiga igiyo nolol baan ku doorsada dhallinyarada waxaan leeyahay sooyaalka taariikhda dihalgankii dib u xoreynta raggii ku dhintay iyo ragga ku dhaawacmay ragga laxaadkoodii ku beelay burca maanta waxaa kula jooga rag xiniinyihiisiba maqan yihiin kuwa aqmiyadu xuga saaraysa xiniin miyaad u bixinaysa waxay inaga mudan yihiin inaynu ducayno waxay inaga mudan yihiin inaynu karaamayno midna waan ku noqonaya xoreyntii waddankan lama kala laha gobol gaari ma laha cid gaari ma laha qof gaari ma laha wuxuu ahaa waajibaad dadka saaran oo ay in ka midi gudatay nin baan maanooda kaftaa waxaan ku yidhi dadkan aad ku sheegayso inay asaanta ahaayeen qaar ka mida bal aduu kaga taariikh wanaagsan tahay waxaan idiin sheegayaa maalintani waa maalin u baahan isme loo xuso wasaaradda waxbarashada hadii jir waxaan ku nidhaahnaa waa in lagu daraa si aan loo ilaabin manhajka iskuullada hoose dhexe waa in lagu daraa waa in la xusaa raggii halkan soo dhintay war maanta maxamed cali maxaad u maranaysaa maxaad ku bedelanaysaa maxaad ku ilaawaysaa raggii halkan ku dhintay halkan ha liqin baa ku dhintay ilaahay subxaana wa tacaala ha u naxariisto isagaa ciidankii halkan gala watay ragga ku dhaawacay maanta dhintinaya inaad hola diiriyaa ka mida tihi waxa weeye waxaan u soo marnay waddo adag waxaanu u soo marnay meel halisa ninkii ka qayb qaatayna waa mahadsan yahay ninkaan ka qayb qaadana lagu ceebayn maayo waa maalin qaran lama kala laha laakiin taariikhdeeda iyo sooyaalkeeda waa in la ogaadaa waa in la ogaadaa inaan sidan dhallinyaradiini hor taagana saxaafadda sidan aa u labisantihiin umaydaan labistay maanta haddaan raggaas dhiman 50,000 oo inan oo aan oranin oo 20 jiriya wax ka yara yaa ku dhintay tan anigu waxaan sidaa ugu hadlayaa soomaalilaantu halgankii xornoodoonka qubane iyo jifay u tahay anigu jifaan u ahayo rasaasii eedheerkii feeraa kaga dhacday baa weligu jirta xaq baan u leeyahay inaan intaan la ka hadlo inaan intaan la yeeyin ka badan ka hadlo xaq baan u leeyahay waxaan kaga baxayaa oo goor kulli baynu joognaa inkastoo kulaylka iyo boorka midna aanu ina dhibaynin waxaan kaga baxayaa
inta khudbadaha waynu adkeysanayn annaguba sidii aanu idiin xoreyn lahayn ee aad quruxdan u yeelan lahaydeen xabad iyo taangi iyo nimaad noo arxayn baan ugu soo adkeysanay maantana waa noolahay ilaahay baan ugu mahadnaqaynaa somalilan ha israacdo ha midowdo salaam waxaan halkan uga diraya madaxweynaha qaranka iyo marwada qaranka madaxweyne ku-xigeenka nala jooga iyo marwadiisa golayaasha qaranka saaxiibaday maayaraday dhigayga golayaasha deegaanka xasan shaher iyo mubaarig cabdimalow cabdimalow reer farxad way garanaysaa oo halkay nala jooga waa xildhibaanada golaha deegaanka waa magaalo taariikhi ah oo ay xafladdaasu intaasuba kasbatay burco halkaa maanta arrintii ay ka samaystay wacdaha ay ka dhigtay waxa weeyaan sidaa loo sheegayba alla ilaahay arkiisa yaabtay maalintii ugu dhawaaqayay magaalada burcada ka dhawaaqay gorstaaga somalilan dhammaan dabkeedu waxaa laga yaabaa in halka joogta wax yar baa ka jiriy waa 25 sannadood dadka halka joogaana dadoodu ay dhammaan ba laga yaaba inay ka yartay hargeysaanka iyo maalinta asaari waa joogay waxaa aan aad la yaabay oo dareenkii ka muuqday maalintaas 25 sannadood kahor shucuurtii ka boobatay dadweynaha reer burco caruurtii iyo cirroonihii iyo haweenkii iyo waayeelkii bariga iyo magaalada burco galbeedkaba wallaahi baa ku dhaartay wallahi baa ku dhaartay anaan yaabay marka yacni waxaad halka ka dhisay dadweynaha reer burco shucuurtii ay muujinayeen ay waddanimada ku deehnay oo ay goonimo asiili ah iyo halgannimo asiili ah ayay intaasba ku mutaystay maalintaas run ahaantii go-aankii maanta halka ka soo baxay shucuurta ka muuqatay dadka reer burco haddii ay go-aan ka duwan go-aankii goolisutaag samalilan ka soo bixi lahaa maanta wala dad badan oo ka mid ah mas-uuliyiinta halkaa joogtay waxba aan gaari lahaa maanta markaynu eegno daraasad la sameeyey laga sameeyey dadweynaha somalilan sanadkii hore 2019 waxay sheegtay in shacabka reer somalilan 6 ay dadood ka yartay 5 halkaa markaynu eegno waxa weeyaan ninka 5 ee maanta halka taagan iyo gabadha 5 ee maanta halka taagan maalintii gobolnimada somalilan lagu dhawaaqayay waxay da-deedu ahayd 10 ilaa intii kalena waaba ka yaryalaayeen yacni dadka waxa weeyaan waxaynu u baahanay markaa taariikh baynu u baahannahay in dhalinyarada halkaa 10 looga sheekeeyo oo loo qoro sidaa uu maayankuba sheegayay magiiska lagu daro iskuuladeena somalilan wadaniyadda iyo taariikhda aynu leenahay iyo goolisitaageenii ayaan aad iyo aad ugu baahannahay waxaa la baahayay maanta maaha maalintii tartanka maaha maalintii isxifaaraynta maanta maaha maalintii isxiryataabadka axsaabta waa maalin midnimo waa maalintii qaranka somalilan uu midnimadiisa laga warshaqayn lahaa haddii asaabta muxaafa tahay haddii ay mucaarad tahay haddii inta ay wax aynu hayn shacabkeedaba waxa aan xusuustaa allaha u naxariistay ninkii loodhan jiray sheekh yuusuf sheekh cali shancaan waxa weya wasiirka arrimaha dowladda ee ugu horreysay uu madaxweynaha ka ahaa allaha u naxariistay cabdiraxmaan axmed cali ayaa wuxuu noga jiray waxaanu nahay dowlad yaro mustafaysan oo calan mustafaysan leh oo madaxweyne mustafaysan leh maanta inagu waxaan leeyahay waxaanu nahay qaran mustafaysan calan mustafaysan leh dastuur mustafaysan leh axsaab mustafaysan leh xukuumad mustafaysan leh shacab mustafaysan leh waxa aynu halgamaynaa inaynu ixtiraafkeena oo mustafaysan ku gaadhno midnimo mustafaysan wadajir mustafaysan iyo waxqabad mustafaysan waxaan hadalka iga baxayaa dhammaanba shacabka reer somalilan hawshaya sugaysaa way culustahay hayaanku waa dheer yahay hirka inoo muuqdaan uu fog yahay waxaa laynooga baahay inaan wadajir wax kugu wada qabsanno inaynu qaranimadeenna adkaysanno si aynu ugu gaari lahayn ixtiraaf iyo guul awalan marka hore ilaahay baa mahadleh ina soo waafajiyay inaynu maanta ka soo qayb galno ebaagdega 18 may marka labaad waxaan u mahadcelinayaa kuftigu hogaaminayo
ويقول لك أنها جمهورية الصومال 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 ويقول أرونتي أين نص ورقة شين يك العام تود يعني نقصه قيف جملة حفلة دن قيمها بضان سجل يتم كمي أرونتي نبت قليلة أين كنا على رينه إهمال يا مالين أين نصعنا مسؤوليتة فجوه إن واحد ما أي واحد ما قالوا كسرة إذا ما قالوا كسرة كده دوين أويكو يا حاسسكو يا عرورتو ذا كما وحنا تنمر يا سلام خلق عليه وحنا الله يواتكم يا سنتين سيدا شرفت يا كرامات كجرتو يا ضبوها قربا حيسان قرن كينا وانوقنا هايو مرقوان اني قلنا هاي إنا وحبضن اني قدي ميين وقريم إسان وحبضن ومسؤولية بلان أو ملاحظة سارن أيضا سيدة أيضا إنجبهرين ومعلم مقالون فرعي أي مجمنا اللقو أساسي ومعلم دير بدن يقبل بدن وهوية يعروري كدعي ومعلم نغبا عنه أنن كاللهين وطن يكون ميو عن كاللهين ومعلم تكريه أن نسلتي أن مدرستي أدام ناحس بيها قرأ سيدا حقيقي قولي وشيغي روتي مالتا معارضي محافظ مكان له ومالين قرن ومالين لو وذا سبيا يدل بادئك مر لبات يمر صدحات وحن سلام يا شعيب ويدا ريسو مالان ميلك استوى جوغان سلال كتيب روتي مالتا ومحكوف الحسن هاي إلى الحركة كتب قرار وقالوا قيب قرار سيدي يا طبعا كماي شاني لما تقولي شمرويد سومالي لان كل هاكا ما تعمل انا يا هذا لابد المي لان سيلاكي سيدي راكي غير شاي وهاكا كوعد وهاكا كمورا ان هاكا كيلو صغري شمرويد سومالي لان مدرد سوسوري انو يا هاي هاكا غولستي انو يا هاي هاكا لوباري انو يا هاي هاكا لوغاني هرمر عدالا يسنان وحسي عن هكا ماتا عن هكا كيالو كتوغيني وهكا كو إن شاء الله وسيس سعود دورا إلا أيين تايني قد منا أينو قالي دورنا دولة ده عالم كيلا إلا تحتمي دورنا بريك كان إيو إجريس إيو يورب إيو دولة ده لنا ده هرين مر إلا إيو قالنا إن شاء الله وقت كو وسيس سعود دورنا شدال كتل كينا كتيرا دولك وسيس كتيرا إلا أيين تلا صبيح دورنا هكا كو وسيس سعود دورنا هدي لها يكد إيو وحد آدي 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 سلام يا آدي آدي وحبلياني وحبلياني يا دمان دليل الصومالي لان يومد الصومالي لان يمحاكو لا يي هواك الصومالي لان ملك الصومالي الدنيا كتشوغان يملك الصومالي دك الصومالي لان كتشوغان وسلام يا وان حبلياني يا وحلا يا حبلي وحبلي وحبلي بسم الله الرحمن الرحيم الله أكبر الله أكبر الله أكبر إلهي بأم محد له إله عادل كه إمان تالك نسكو كن كناي مناسبة دقاية هله آدي آد وصن تن قلبي قدت كرير سومالي لان تبعد دقة ده هالك المان تنجو كل مية أيه نوم حد علينا وحين نوم حد علينا إله إنه هي لي شرف تاسية كرامة النسيج قرن كسومالي لان وحو صامر مرحلة ذكر الدول أو تاريخية حد يعني نقطها الجنكين لحد الجنكين يعني محمية دي دولة إنجليز كا حرية دينا كقاعدة ليني وهي الجميس ما ينان هاي المركز لكن محمية بين واحد وحكلا ومرحلة دي لو بعد النقطتين مرحلة دي حل الجنكين دارا أقل على أي صامرين dalka jamhuuriyadda Soomaaliland horseedka iyo hormoodka ay ka ahaayeen daqdaqaaqii ururka SNM ke
سياسي كسلطان قرن مدن فرس ماليلان كمانان قف ايا وشهيدي سلال صوشيغي كمانان با هو اغوموبي كمانان با ونافوبي كمانان با قنبعد اقاضي كمانان با كوغبلمي وحوه ايان وامالنا اللي لاب كرين مانتا حسك اي كفر دو اي سلك كو هيسا وامدو باعان هادا بچيل كان مانتا چوغا دادك كسو دوغي هلغن كاس يا أنت محام كرداي كوكرتاي أنت بقى إلي أوجادان أو مسكح ذا كوهيان إن أنا قرني مدن مل عيونهم إيد رك إلي كوكرتنتو إيد دمر إلي كوكرتنتو من عروريت إلي كوكرتنتو هذه ترى لو حلا شجع جسياش مثل المي هي يعني مدن رجع هنا رجع دمر بجسياش يحل يدي في أسلم ويكشري لأن تدمر كلام صورتك عشان إن هجك ما هو هجاجو ولا جوك ملستو وحنا لا يا هاي قرن ماذا أنت عين جوك شوكتا وحنا ويانا نعد كيسنا نسيب ونات ونلصق نقرن قرن ماذا إني إلى هاي وحنا جرسية إن نقعد كيسنا لأن سمعنا هذا مرة هاي مرة بعد اللوم ما يصو مرة بعد مرة ما يصو هل كان لجوك آمين بلا هير سمعنا كقيب قلي فلا هير سمالان برضو بقرن كنزب حريتي سي كقيب قاتي لصول نقشدي بقرن نمال والله سنع وحن لان هاي مانتنا الدفاع ايدا ايه محاكو لدي تعب قلن تيدنا وحو يساء هريراه انوها ينايين هريراه وحينينا ونطيق ناتشوب قف والقرن كم ذا بواجب ايا كسارا وهي ننت قرن كيسا وحن نولنا وحينا وحيرا وحن نولنا عدا وين معلوم ببر مقاندا وسمينا يا وحين أغنحي لبعت هذا وضعك وكسوده إلا ملاجأ يو أي وجه الرسائل أمني جايين نبت جلي هذا ذلك خلخل الجليو وحن لا نهوين النقل قال حيال نفريال بيخريال وتعجب إلي مدودة يدلك هذا أي نم هذا ينبت جلي هذا أي كسوغان إلى هنا وحن ودي سنة نحن الناس خيرة عالمك أو أي أقلادان إن أي نقم نقلنا داش عالمك داش عالمك وين نقم نهاي إننا النفط إن شرفني إلهي با إن شرفي إله عسى وجلها با إن قوصي هدانا إن قوصي نوين نحلق لها لكن إسالة إن قوصي إسالة هكا ماذا يجونين نقاسي وحن لا يحي أي نكفر عضيقنا أو المآد يأد قد لأن أمن يدفع عقرك قفل وديار وهو إن الضيق قاد إن افتاد الأخرطة جلق هذا أبي أدي مين تقول يبسو مرحلة دي أي مصاب مرنا أنت من يبسو سنيا مرحلة أدي أدو قيمة بدن أي أحد يترانا مسكح دي أنه لودا أو أي نان حسين مرحلة داس محيطي ومرحلة دي أسنا مركع عينان كايس الله بس النظام سيدي الدستور كايدا كقر ري أي كورة تسيد دولة السفر كا أي ما أنت دولة أدي سبال بدلي أي كلا الدنبيي أي اسكد أحلى حدان أسنم لبدي سنرم مركز لما يستطيع أن يحكم كدولة ما أنت تلتا يقول قرر يعني قرر تلنا سنم كا قال الأسن بين كتل ليس دهب يجرى العالم ككد على كان هدوه مركز وطلال الحرية لكن وحي الناس علي أسنم مركز حكم كي ورأتسي إن الديمقراطية دا قالنا حسب هذا ما أنت ينكو فعلا إنه قالنا هرو مركز إنه قالنا إياد عيا دبك حرية إياد عيا ديمقراطية درا النوفة صحي أو إنه وحيل يا إنه دبك الديمقراطية نقطة مرحلة دا وين عاد يا عاد مسكحتين أي وشرتا ومرحلة عاد يا عاد أقيم بطل تي حسب هذا إنه أجنح تي دولة الديمقراطية درا إنه أجنح هي أمن هي استحكام كيف بشدة واحد كله أو أي نوع نحي مانتا دولة ما أنت تلدا هرمك دلك أي جالس مشاريع لهرمك كابياش دقارها أمني جا وحول با وحنا كنت من إسكاش قبل شدة هيا كنت من وحنا كنت من إسكاش بحسب يدا نقرنك وحنا كنت من جولياش نقرنك هي أمدين وحنا لا هاي وحنا نكون سوسن دونا مانتا مدحوينها دلك تلدا أهيا إنه يهم مدحوينه هرمك وحين نتينا إن عدي كذا بيسانا إلهي كرسي بقوق رينا
إن إياهنا سيلا بالله بدونا بين أحد وكرسون عياو سومال لن مرحدي إسبدا شردن ميدو لن ميل ولكسن بسو قرسي وحن لأي الشعب كرير سومال لن أم مدن شرفتا أم كنا القبل كتب دير أم جيسي أشا ولا قبضان له ما أنت هلك أين تاجنا يتحرك قبل نمدل أين كل تاجرني يقول ليش كل تاجنه إني أمني جا ينبت قليا ده إلى عشانه نبت قليا ده إلى علينا هنا أمني جا إلى علينا هنا هذا وين هندف ربنا ويا لنا هنا وعند كل قبل يا صحافتنا إني قلنك وجوهي ليان ده الكودة قارج يا قلنك هو ولا الصعدة قارج إلى بعد السدان ما أنت وين الدركين غير الإرادة ويرتان حنبل يا رب الله هاي مدحوينا سومالان مدحوينا كريجانكا ورياشين نقرنكا بنشد ريال سومالان عيدا ماذا كان الدول يقلب كالسداء الله أكبر الله أكبر ما أحوير حقيقة مريد سومالان لا وزير هذا بلا الحسبية بلاحظة عيدا ماذا بلاحظة قولكا تدقم هذا لما أنت قويلة شرفت ألفت لما أنتي وعند مسلم يا سلام فرحت آدي آدي أن المسوكم كنا كل أنت أنا وحيلة هاي ما تدرين قولية شعورت الأدوات وهي ما أنت مالتي يحتي برعو وحي هيد مالتي كل واقنين قواك يا صحيح لي سومالي لأن إلي قاد ستة أكتور يعني عالك كتا يقلي حفيز كان قبلك تقلي هلك وكي يعني ما لتي ما تأيح اكتد بلدك وحالا إلى هذا وحالا قولا واقعي قواه وحالا اسكرنا واقعي اسكرنا واقعي قولتين بارمكو غبو وقت سوى قولا حيسر قولوا لهيدا الفدرال قادروا يقول يا كوتشر أورها ما يحلو ذاك بيجي مكا هنا ينص على قلي واحد يقول ذاك إنه متشر وتو كلاين هقول يا الله هرب يا هبا ينصر هيك بيجي سوى صعنة يا هبا ينصر هقول يا الله لما الشعب كريس سمع الله المدة يد زوينا هرب رعو ما أنت سديدي تمكى سديدي لا بتن جورا سديدي تمكى مي فجأة هو هنا درون كا diyaaradaha ee magaalada Burco markii meel kale oo qaali weeyd la waayay halkaa isugu timi waxa aan maanta u hambalyeynayna oo aan si kal iyo laab iyo sharaf ugu hambalyeynaya maanta waa ay maanta qaranimadeena shan iyo labaatan guuradii waxaan leeyahay ummada reer Soomaaliland hambalyo hambalyo ilaahay shan iyo labaatan ka sanadood ee uu nagu soo gaarsiiyay darannimo dowladnimo sharaf iyo nabadgelyo waxaan leeyahay ilaahay halkaa ay nooga sii kordhiyo ilaahay qarankeena iyo dowladnimadeena iyo ummadnimadeena waxay noo taabad yeelo waxa aan si gaar ah ugu hambalyeynayaa ciidamada qaranka ee halkan dabaaldega ka muujinayay shacabka kala duwan halkaa iyagoona dhowrta si xoog leh ka muujiyey oo iyagana aan leeyahay waajib weyn iyo sharaf baa muujiseen qaranka Soomaaliland iyo ummadda reer Soomaaliland magac iyo sharaf baa ku soo hoyseen waajibkiinana waa gudub waxaan iyana u hambalyeynayaa maamulka gobolka oo ugu horreeya bara saabka gobolka maamulka degmada iyo golaha deegaanka oo ugu horreeya maayarku qabanqaabada culus ee ay sameeyeen ee maanta halkan dowladuskeedii iyo wadareedii baa ka arkaysay taariikhda aad baa looga waramay marka taariikh laga hadlayo cid baa had iyo jeer ku suntan tii lixdankii waxaa ku suntan ummad oo ingiriiska xornimada inooga soo dhicisay isticmaal waa la yaqaanaa ummaddii abwaanadii fanaaniintii shacabkii siyaasiyiintii salaadiintii waa la yaqaanaa iyo raggii halgamayaasha ahaa ee iyaguna dagaalamayay taariikhda ku sultan taariikhda ku sultan iyo dumarka ku sultan iyo ummadda ku sultan waa la yaqaanaa waana xornimo aynu ingiriiskii isticmaalkii ka soo dhacsan oo ay mahadlay waxaa macalasi afar maalmood kadib
وين نجا باباضي سوماليين سومالي وين يشان سوماليين دي غيره نقاضي سوماليين وكو بيرني أفر مالمود بيجرتي حرني ما دين تالك إيش ديت كسنة دود دجالين أفر مالمود يكو صاف بيشيبا لكن نيت يقلب يو أمد سوماليين وقيس كافر كورنو ترسل غيره نو عازبه إنهايسي بيرقا كمين وخردان لكن كوحي إنه قاري دوالوغا صدون سندودو هالقنا وكد البيبين كتر هذا دنبنا وحاكو سلطان وحاكو سلطان هالقنا يا شيء من هالقنا لقش يكيني يا ماير وكا هالي وحرنوا هذا ستيد يتبنك مي وهالقن كي هو أدكا لا ينصمر بقول الله بقول كنتك بدن باقولت مقالو إن قايم قايم تشوبنا حبيدي كمت هاقني مكا حنبلية دو قوي وحالة ومضى حلقين كاك الشيء وحي كالنور وحالة حنبلية دكي شري اي سيجيني اي هلقا فرنين قوان كاك مو هاي قوان كاسو قوان عادفت يلقيها كويني وحالة قوان تلا عدك بولا لفقوري كويني وحالة قوان تاريخ يهلقين ايو كفر ديا يلدقال تعشبي مقول له هكى جوي وان كمل هاي قان قاري قان أنا هو حن كمل هذا اللي يريد يوش قيمس هل كاستير هذا سليم قال إنت يش السعودي مالك ما به تقول الله وحيد عيب لنا ولا سمع مالين تي لقوا دواعي بيجا دواعي قبل كان هل كعبير تعالك بيجا دواعي وحن تري سليم ترملا بلي اللي حن كيلو ليش وحيد لقوا تري هذا اللي يريد إنه يرى عن لكن سوتشو وعن اللي حلا دك شو البنت هكنا اللي بن سوتشو أنا وانا ده إنت أنا حاجة فردية سحبتين لكن سوتشو جي بارو هاي لو تعرف عادي عادي هذا وين بيه هاي حيسة هاي مكا أنا سليم حيسة لما يلبوها ظروف دوي كلا دولي وحيو كلا دولي ده تسو شوي وتقال كسر دوي أو خسارة شرو أو بروبري أو لغالة شرين بيه هاي لكن حماسة ده هي النيدة هي فرحته هذه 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 يسريس مركب ما يهين وحوي نعد فض ما يهين وحوي نضير وحي وح تاريخ ذاكي كنت ما أنت شل يلا بعدم بينه مرينا وح بدم بدم بينه برسنا وعطا أمد يلقى ولا فردا حسبي ذكر كواكوا هرتي نكوا ده اللي أمدي أو مدايسن الدولة هي نقد كنا لونس وحي نقد من وحوي ولي بحير هذه اعتراف اعترافك أي نهرادرينا وحكو إيمانيا وردكو إسكاشيينا يمن نمدين لبا وحينا يحليا بيش عالمك إنه ويس اعتراف صنع وينا قاعد المهروق إنه والدباد دقي بيش عالمك وينا يحليا بيش عالمك وينا حيو باندي حليل حليل كوحا كوكا انتنو لبرد نعلك لأي شو يغنى دانا يشان نادنا يغنى إنا دانها يم مسالح دا إستاف سلطان وحليل كعالمك يكو إيمانتا وحكو إيمانيا إنا درا دقالة يبيت جناسي إسلام سلطان إنا مال قشي كل سنة إسلام دوم كتر كار حدان عالم كو أيضا درا كليلا وهاي دقالة هو ده يب مال قشي هو ده يهنتو دل كي نعم هو صهور على لكن إعتراف سكيم على يبيتو دل كو أما دلوز ما كي مسألة كي يلا تابي كوا بوصلس وحن تابي كشي ده وهاي منك كبريش دال باطل كلا كيانك دولة ده دبده كريه حيي طبعا كوبوغي هذا أنا اعتراف قال الدنيا دولة ده دبده كريه حيي مرك كبريو دكان يجا سفارة ده كان سنة يا يجا دنا كوي هلا يا يجا وزير ده دي ملحد ده ماني إمن كا وحوف تديو دبي يا ملحوينه قرن كوه كامل يلي هشيس ملك قالي دولة ده إمارات كا قارحان دبي وحوي دبي دبي بورت أو دكده إيمانك الدنيا ده بوجوي إلى يوطن كإيمانك دكده بوجوي وحكم إلى سنغافورة سنغافورة دكده ده كبير بقى ماما وأنا دكده لبعض الدنيا ده إلى هاي المنطقة كتير بوجوي دبي هو حي الدنيا ده كويه ده إلى يو دولة أقوى وين الدنيا ده هولن يا كم دكده ها مغلي تنتين هولن يا كتر سيهين تاريخ لا لو كبر النساء مركا دنا هاي كان سكرا مركا لا كلا يشوا بالي سبعون سنة
waxaan oran lahaa hal soo dhaweeyo maalgashiga dunida ay nala leedahay inagoo danteen iyo masaalixdeenna ku fadhiisanayna. بسم الله الرحمن الرحيم. وعن الكل كسر وين يا رؤان سلام يا وقت قبلنا. أما ده وين كريجان كسومال لانو هم قامين أيوه. ما لحنا حسب الله قرنك. ما لحنا هيلا هالدولة ده. الرضا وين كا سلاطين تا. إيه عقاشة إيه دل يردا. هرت يلا. حالا إيه إلى ما تسوت هاجن. وحنا جكو سلام يا سلام تسلام قال سلام عليكم ورحمة الله وبركاته. وحن لي هامباليو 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 تدوينها الصومالي لان ملك استوي دافع دون ذكر شوغاني انت وقتي اذا شوكتا انت شاشة ده حنا قد دعونا يسا وحن لي هامباليو وارمع قرني شاني اللي باتن قوردي قول استاك الصومالي لان وعن كورونا هل كان يدركها هامباليان انا وحن اتاقني قومتي iyo go'aanka lagu qaatay oo ah magaalada Burco iyadana waa anaga waxay nootay gaar si gaar ah noogu aan suntan tahay waxan halkan dadweynaha iga reeb Burco mahadcelin aad iyo aad u qaliya oo aan la koobi karin oo na qiiro gelisay sida wanaagsan ee quruxda badan leh ay u muujiyeen dabaaldegii maanta ka dhacay magaalada Burco رجع دمر عروري عروري دلي ريا هوين وحن دلها يا هاي هامباليو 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 إن لو مر من مايو وحن نمر وان كفوق عندنا هاتين ونحن كبر كتبنا دبلتك شنتي فرس هاتين لقى سوى هرب ميل كلي أو أي كد دبلتك فردو هاي نلقى قالوا لكن شنتا فرس من فوق عندنا نعمل وحن كروي نفوق عندنا هنا إن نمر وان دبلتك إنه نقضي سدح تي في اونلاين فاي هلكا كبحيا و تي في قرنكا تي في هون كيو تي في هي كلسن تي في ايا هلكا يغون لايف كبحيا وحا ولي با غار انو اه تي في غار كاينو اه وا كلسن تي في ان عيبين لا وداغين بروي كلا وحا لغا يابين تدوان كاسنا فرعو غارو يلا عاو وحا كرول ان كو بشارين يا تدويلها ايغا كوبل كتوغدير وحا ان كو بشارين يا أفر إلى تلك السنة ورئيسة إلى تلك بوردة علنك سومالي لان قومتي لغا تاقي برعيهي هرلو متاقي أولا بيتو منكي أو ربع لا علنك سومالي لان بيرو كتاقي إنه قومتي لغا تاقي كل مشاري استطار وحن يدرس سمعين إنه كل مشاري سنسا حفلة كدوان حفلتها سي شيغي مينو ملح وينها وينو قرنينا وفتي قال لسعو ذا وينو قرنينا وحان هر الله عرق برعا وصوبرنا إن شاء الله بإذن الله وحا كلو إنو قارا او أيضا نبري أينو دليل دونا قوم تي لغا قبنا واقعي قون يستاك سومالي لان أيا وحا إنو دقا حدق دونا ملح وينها جمهور ملح وينو قيانك جمهورين سومالي لان أروتا إنو دقا حدق إنو أيضا waxaynu horo u lahayn hal hayskii ahaa may iyo maalmaha burco waynu muujinay koodi may baynu lahayn 72 kii may baynu lahayn 18 kii may baynu lahayn intaba sumad gaarayno inaga ciidanayna lama wadaagto waxaanaynu muujinay maanta inaynu nahay maalmaha may inaynu hormood ka nahay iyo maalmaha burco waxan mar labaad iyo mar saddexaad balay hambaliyo hambaliyo dadweynayaga madaxweyne waxa weeyaan gobolkani waa gobolka aasaas u ah hadii jeer waxyaabaha ay dawladuhu ka baxdaan meelaha lagu tijaabiyo weey haday tahay gudagalkii haday tahay diiwaangelintii haday tahay aftidi meesha gobolkani waa gobolka hormoodka ka ah hadii ay gobolka togdheer waxa baaskareeyaan Soomaaliya way baaskareysaa marka waxa la yimaydna maxaa u dambeeya ka la sii sido diiwaangelintii baa weeyeen ugu dambeysay ma waa taahir gashay waxaan leeyahay waa dad erbixinta af soomaaliga afwaanada waxaan naga dhashay xagga dhaqanka oo caawo soo bandhigi doono aabihii af soomaaliga nala jooga maxamed ibraahim adraan oo baasna jooga oo gobolka gobolkan u dhashay waxa gobolkan waxa u dhashay madaxweynayaashii ama abqariyintii kow cabdiraxmaan axmed cali allahu naxariisto maxamed xaaji ibraahim egaal ilaahay raalli ha ka noqdo naxariisto ha ka waraabiyo
إلهي سنرع لها كنغضو ومقعيس يما موسكي سهراجيو أحمد محمد محمود سيرايو قهر كروس نوبشر مدح ويني ماري الله بابا وكسور دوينينا إنا نوصور نغن نغتنا وانو شعالي وحانو كتسليبا وكسور علينيا عاوانو وان شاء الله بإذن الله وحان سور دوينيا وميكروفون كان كسور دوينيا سوو كلمتي سوو العضو مدح وينو بحقيقة كتمريد السومالي لان عبد الرحمن عبد الله سيدي الحمد لله الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الله أكبر الله أكبر الله أكبر وما لوين مانتا ركوات يا با محل نبض يوم مارتي وراغ نقود دمييي دبالدقي سنة قدوة شعراتنا كسو وريكتي مانتا نصاب وقرن حرقبا جمهوريد السومالي لان هذه أبار دمار وحنو إلى يوم عندنا قيا مركز لباد وحنو ما عندنا قيا معمر القبر كا يمكن دعمة إسلو وعكسن وسوا أبابولي دبل دقة شرفته بدل له هذا قيمة بدل له أنا راك رمانتا إذا إنك إنك زيتا إنك جرين قبر كتقدر قارهان دعمة برع مركز لباد waxaan hambalyo u dirayaa ku beegan munaasabadan maanta dabaaldega lagu dabaaldegayo xarumo qarni kadib maalintii halkan laga dhawaaqay qaranimada Soomaaliland waxaan hambalyo u dirayaa dhammaan shacabka reer Soomaaliland dibad iyo gudaha u joogada waxaan hambalyo gaar ah u dirayaa ciidamada qaranka Soomaaliland ee aanu ku naaloono ee ku seexano ee horumarka aanu wadno nabadgelyada darteed aynu jiidaha ugu ino habeenada ugu jiifa intii halkan maraysay ama gobolada kale maraysay iyo inta inagu xeeran ee maartay aaliga hore xuduudaha Soomaaliland ku sameeytaba salaan gaara iyo amarya gaara iyaga iyo qoysaskoodaba ayaa ciidamada u diraya inta ka dib waxay baray gaar farxad ugu sii tahay maanta إلى المعتني يلا خيب قالوا فبلغان الكدي مجالة برعوة أو مجالة اللي قلت هاي أنا كسومان لان مجالة اللي قلت واقعي قرنة سومان لان مجالة دي اللي قلت بني ببعتة دي أما تقالة دي سوكاية اللي قلت نقضي أما اللي قلت هشي إن ليرا لغو بيشتو أما ليرا قرنة سومان لان أو لقبه دقائق سوكاية يقضي هذه لقائب سي أفكار في الأخرى قائب سي مقالين لو لغو حري لو كنت حري إن المنطقة قائب قالوا حفلة دارينا هذه آد بيكار يقول تايروتي ميلي يقول سلطان وانا كفر حسن هاي وانا سلاحي أدانا خلدرين ملاه مدفر حيوين كي كوهات دبالدك كسو قائب قالا كوبر كوبر كان هاد كوبر كوبر waxaan kale ugu suurtan tahay waxaan magaalada laga doorteen siyaasada ku soo galay ee bishaan ومدى غير سومالا وحي حرميدك وقعاتي سلا الله وصولا قرن السين وكان نقدر قلني يا سيال بغني لي حكي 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 حرميدك وقعاتي يضوك قعاتي كويس الانجريسي رتي وحي مالنا يا ابو حماسة بغن او انا ودك وشوفي مانا هي قرافك هيا لكن زي ما كان نوغ الشاكايو معلمين نوغ الشاكايو أنتي هل كان كحص يوم على كي على حسن على بفص أبوان كيو هنا وندكس كسر إنه بدي كتير فصلا قعدت روتي هذا وش كي تري هل كي اللي إحنا كي أبوان اللي كسر قيب قلي ولا يش كسر قيب قلي هو بابدي هسي لقى قاعد يجري يوم معنى تي على كل سعر هي وما تصير هو هلا نيت سحر له هلا نيت يا أنتي لأنه وش كي لكن إذا وحسبوا فرح صراحة هنا قرار الله هنا ما وضيعشي أمدكي
كخيب خاطي تيار كان لجده واقعي ما كدي بلا صن دقري حريت تيار كملها تاريخ الشمال لنا كم كيسوم خاطي واحد شعير نو خبنا شمال نبلا خيا واحد علينا نديرهانو أو آه إيه أمتي شماليت أو قريشتو قيمية شنيرو على ريان قادمة على رئيسي شمالي وين له لها أنو كم أنو قادمة إنه نقول نقوله من متلات الكويت أما إنه سينا مدنت الكويت سيدان إنك يو شمالي أو عيد محمد يو متلاري عيد إنه شكو تجان تبين إنه هرب من كم نقوله أفر إشكال تبين إنه خبيرنا ولا لين الشمالي سيدان كوا مرت جوري الشمالي لكن سهيملا لاسي وي كيسويهوتي ما يسورة قلن إن إنتي كلا الصومالية المغرية أي كسوق قلان جيت كي أمبير نهر كيسير سوق قلان في واحد كنتي إن سلوك بدل إبادو سلوك يبنى واحد كده شيء إن تقالب بدل لغو قالي دولة الصومالية أو إنه غور رسو مال لغو هرية وي بايكو قادين جبالي نقوه الرئيو SSGF كامل هاي مكان رئيس جمال نوصو نغضانا واحد اسلاحي اروح كسو جدا قبر كهوضل واحد اللي رادانا ايدين مي وحالة بيراح دهين اروح مقابو ان ايدين مي بيراح دهين قابلوهين سببتوها واحد امد خطة قالتها واحد حقوق واحد قبر حقوق كم مغنين بيراح دهين واحد كبر نيتا كم مغنين قبر كهوضل كم مغنين كم يخبر نيتا دولتي بيت الدرينتا أما دقائق كشة ومضوا حموضة كرتو الرمالي اللي إحنا كينا دوتك موهد دقائق لما ينوم بعد دقائق قبل كي دونام بحالا ينوم بعد دقائق هنا ينوم بعد دقائق لنتي وحيسي مرتو كل شبنتي وكونا يسغال بقول كوب يسغال شكيالكا لقيه الشيئي إنو ما دي ريسو مالا دي مسلو صغر نقطو إنو ما دي ريسو مالا دي سبتاق غرر ليلة هذو جمهوري دي سو مالا تاسي يشيسو قاتل وحال لغو سياد كيهي يلو دقال كرسو كيهو يجب هاد نمو نبعت بغي لحيد مدى جي تنتي لبدي ساري هوري اللهم حريسي ملحويني هوري عبد الرحمن أحمد علي أو كتل ليال كاري نبعت بغي دعضي يجي تن دقالي سوكي سي جي تمين وحال لغو سياد كيهي كون يسيال بغو سلح سكاشكي ودبال لغو عصي مقال البور ما شركي ديوشتيد قرار لغو مقعطري إلا لغو ديسي دولة ديوهم جاملي محيح جرام عقال الله ونحرسي سغلي مركا تاريخ الزمال تاصب الحوضة سومرتي هل كاول حكاة دربية ديوديس قرار يا هيك الجي دولة عقال لو جوا يا دسمي وحكاة دربية من الحلوية ستحاط وضاير يالها ويسمى الدموغاتية دا يا هرقي هرقلي أسعاد قرقا ومانتا أنه هاي تلقايير القوسين حتىنا دول برم أو عالم قا قوسي هاي كده مغادسًا حرية القول كيسكا كسرعيو دورد حقوق الإنسان كل ماشي نجت كتير ناي يعني أفريقيا أو نكهة تلك أفراد ما شرط بعد هاي أنت كلا قرما أفكار عندك تبيانتي فكوا على هاي وما تعيش مالا دلال برم بقول سومرتي أنت كده سيد الكودي بربري تبغى تسأل هاي waxay gaareen in maanta dalkeenu marayo oo maalinka saka daawataan telefishinada iskaashiga dawladda iyo dadweynuhu u marayo in qaranka dhismay ay ii doon dhismeen wadooyinka dhismeen maalashii caalamka ay la dhisayo maanta ay maalin walba magaalo baraga furay mool ay ka qurux badan marka wax leenahay intay noo dhimanay waxa weeye inagoo arkayna wada jikeena waxaan ku dardaaray umada reer Soomaaliya meel joogtaba waa inay wada jikeena arkayna waa inay nimid arkayna waa inay qabyaalada ay qaabaysay ka kornaa oo ay xoojinaa in afkar iyo asxaabta inoo sameeyaan aan ku kala helno xilalka iyo shufaanka iyo taqtarku noqdo
من أصحاب كفرنيا أصحاب تسكوا كفرنيا أو دبراجيل كفرنيا هنا نقول من خبيرة كفرنا لو مرضنا كنت أحتمال ولو مركا يبنشك من تحتمال لقد أعلم أن تخيش مالك باقي ملي جوبتبا وحوية تهاق النورد من ودشي أتسنا يوم الملف يعشو قاني حتى روح بضم أن يدمن وحبا ذاين يدمن وحكود أما يشدل ميا أما هو قال أن يولك النورد من شهاية القرن عالم كهلا اعتراف بوحا إنه بعد وجود وحبو يانو كعما يسايسنا ومد ملاعة ودورة دستور كودا دورة حقوق الإنسان كا دورة المرادية دا سود ويا ما قشنا عالم كا وح ما قش كم هم ويا دورة ها الاعتراسية هاي ما أعرف كلام اللي بيقول كملا يا كم هم ويا النقام حاضر مريض ما أطلع لا أو الاعتراسية حد يعني مهمنا دلوا ما شير كذا كدير لا إننا مالكليان وحوية الحمد لله أننا نحن نحن إن ما تفوق إلى نوم مالكشي ماها إذا مالكشي كان مالكشي أنا مجرد أولا إن ما تفوق مالكليان نقو حقوق منا وإياتهاي مركا عيسو مانا لباكا لدايان مركا إليهين بكا الشقاء الله أمورو عروتا بطا كنا ما نسا هل جوجيو إيا ما نتا لكيرو شقاء أموركي قيلا لقيل يوم لبدا حكا لدايان مدرسة مدرسو مالان لبدا حكا لدايان وعلى رأي ما انتبه هنا تمرسو مالان الدوات كي يمدي تلك إمارات كل سوء ويقول أهدو قيمة بضم سوالو حتى هذا نكاب نكاب تنظرير تنظر مقابا وهو دم كوقبته دم تاغو ملا يكتب ما انت إنك أقول جلحسن إنك ما أباها رعيدك السوء ما انت عالم كها وإنه ما المشان إسا وحا ما انت نوفر مي الباب كي خير كها وحا ما انت إمان إسا شركات كستا أما ودن كستا ودي بسكو هايي وإسماء ودن قيا الاعتراف سنين سيد قريكا سعادة وربقونا مليان مركي ما انت قولا إسا إمارات قد يدنين من القريان إشاء الله وهي قريب دوغاية وحا الباب كهو نوفر مي أنت أصو شركاتهم أنت أصو ودن ودي بسكو هايي إنا يوم مالكشو دي الباب كي مالكشو نوفر مركا ومد رئيس الله حالا كنت عايزنو هيداه يكون هم عن ضغره لابد قليل هاي نسيي إن أهنا عمر تبارك الجار كانوا عايزين ومضى بضع إسبوع ما أنت يوم كمل دعينا عايزين لعدا عايزنا لا إله يقوم عن ضغره وإن ما أنت إلى يوحي لي شكرتم لا سيدنكم وإلا كفر وإلا كفرتم العذاب العظيم أتينا كشكرين لمعدا يا أمنجا يا شرفت علينا نسيي إلى يوحي ونقر ويا أتا كشكرين إن دو شكرين الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين هذه أدوى ما سرتين لله رب العالمين هذه أدوى ما نقيا سأشرفت بالله وسقيم قلب لبارتك شهادة القرس كسوريتي قرشتا بسم الله عليكم.